ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. ئاۋۋال ھەر بىرىڭلارنىڭ كېلىۋاتقان ئۇلۇغ رامىزان ئېيىنى قىزغىن تەبرىكلەيمەن. مەن بۈگۈن خەيرلىك بىر ئىش ئۈچۈن بۇ سەپەرۋەرلىك ۋىدېئوسىنى سىلەرگە تەقدىم قىلماقچى. مۇتلەق كۆپ قىسمىڭلارنىڭ خەۋەردار بولغىنىدەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2004-يىلى شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيى بىلەن دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيىنىڭ بىرلىشىشى ۋە شۇ ۋاقىتتىكى مەۋجۇت دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى تەشكىلاتلىرىمىزنىڭ ئورتاق ئىشتىراك قىلىشى، يەنى 95% تەشكىلاتلىرىمىز، داۋا ئادەملىرىمىزنىڭ بىر يەرگە جەم بولۇشى بىلەن بۈگۈنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇپ چىقىلغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇپ چىقىلغان ۋاقتىدا ئىقتىسادىي ئاساسىمىز نۆلتى. ھېچقانداق بىر ياردەم يوقتى. مۇشۇ گېرمانىيەدىكى، جۈملىدىن ميۇنخېندىكى يۇرتداشلىرىمىزنىڭ غايەت زور ئىقتىسادىي ياردەملىرى ۋە پىداكارلىقلىرى بىلەن دۇنيا قۇرۇلتىيى بىر ئېغىزلىق، ئىككى ئېغىزلىق ئىشخانىلارنى كىرالاش بىلەن بۇ ھەرىكەتنى باشلىدۇق. دۇنيا قۇرۇلتىيى بۈگۈن قۇرۇلغىنىغا 19 يىل بولۇش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. بۇ 19 يىلدىن بۇيان دۇنيا قۇرۇلتىيى دۇنيادا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، جۈملىدىن ئۇيغۇر خەلقىنىڭ بىر ئاۋازى بولۇش، ۋەتىنىمىزدىكى خەلقىمىزنىڭ تارتىۋاتقان ئازاب-ئوقۇبەتلىرىنى دۇنياغا ئاڭلىتىش، دۇنيانىڭ ھېسداشلىقلىرىنى قولغا كەلتۈرۈش بىلەن بىرگە، بىر دۆلەت بولمىساقمۇ، ئەمما بىر دۆلەت قىلىشقا تېگىشلىك، بىر ھۆكۈمەت قىلىشقا تېگىشلىك پۈتۈن فۇنكسىيونلارنى ئېلىپ بېرىشقا تىرىشىپ كەلدۇق. مۇھاجىرلار مەسىلىسىدىن بولسۇن، ئىنسانىي ياردەم مەسىلىسىدىن بولسۇن، ئۇيغۇر مەدەنىيىتىنى، تىلىنى قوغداش جەھەتتىن بولسۇن، دىپلوماتىيە كۈرەشلىرىمىز جەھەتتىن بولسۇن، قانۇنىي كۈرەشلىرىمىز جەھەتتىن بولسۇن، يەنى مەۋجۇت ئىمكانىيەتلەر دائىرىسىدە ئەڭ زور پىداكارلىقلار بىلەن دۇنيا قۇرۇلتىيى خەلقىمىزنىڭ بىر ئاۋازى، بىر ۋەكىللىك ئورگىنى بولۇشتىن ئىبارەت بۇ فۇنكسىيوننى قىلىشقا تىرىشىپ كەلدۇق. بۈگۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يالغۇز دۇنيادا ئۇيغۇر خەلقىنىڭ ئاۋازى بولۇپ، شەرقىي تۈركىستاندا خىتاي ھۆكۈمىتى ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش ئۈچۈن دۇنيادا خەلقىمىزنىڭ بىر دىپلوماتىك قورالى، قولى بولۇشتەك بۇ ۋەزىپىنى ئۈنۈملۈك ئورۇنلاش بىلەن بىرگە، ھەتتا دۇنيا سىياسىتىگە، دۇنيا تىنچلىقىغا تەسىر قىلىدىغان مۇزاكىرىلەرگە قاتنىشىش پۇرسەتلىرىگە ئېرىشىۋاتىمىز. خەۋىرىڭلار بار، خالىفەكس بىخەتەرلىك مۇنبىرى بولسۇن، ميۇنخېن بىخەتەرلىك مۇنبەرلىرى بولسۇن، مۇشۇ مۇنبەرلەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەمسىل قىلىپ، يالغۇز ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلىتىش ئەمەس بۇ يەردە. يالغۇز بىزنىڭ مەسىلىمىز ئۈچۈن دۇنيانىڭ دىققىتىنى تارتىش ئەمەس بۇ يەردە. ئۇنىڭ بىلەن بىرگە دۇنيانىڭ تىنچلىقلىرىنى، دۇنيا رەھبەرلىرى بىلەن ئوخشاش ئۈستەلدە تۇرۇپ مۇزاكىرە قىلىش، دۇنيانىڭ تىنچلىقى ئۈچۈن، دۇنيانىڭ بىخەتەرلىكى ئۈچۈن، دېموكراتىيەسى ئۈچۈن، ئىنسانلارنىڭ بىخەتەرلىكى، بەخت-سائادىتى ئۈچۈن ئۆزىمىزنىڭ تۆھپىسىنى قوشىدىغان، پىكىرلىرىمىزنى بېرىدىغان بىر دەرىجىگە كەلدۇق. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن تارتىپ ياۋروپا ئىتتىپاقىغىچە، دۇنيانىڭ لاتىن ئامېرىكىلىرىدىن تارتىپ شىمالىي ئامېرىكىغىچە، ئورتا ئاسىيادىن ئىسلام دۇنياسىغىچە بولغان كەڭ بىر جۇغراپىيەدە يوق ئىمكانلىرىمىز بىلەن، ئىنتايىن چەكلىك ئىمكانلىرىمىز بىلەن زور ئىشلارنى قىلىشقا، خەلقىمىزگە خىزمەت قىلىشقا تىرىشىپ كەلدۇق. بۇنىڭدا دۇنيا قۇرۇلتىيىنىڭ قۇرۇلۇشىدىن ھازىرغىچە خىزمەت قىلىپ كەلگەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ بۇرۇنقى رەئىسلىرى بولسۇن، ئىجرائىي كومىتېتىنىڭ ئەزالىرى بولسۇن، يەنى ۋە بۈگۈن دۇنيا قۇرۇلتىيى خىزمەت قىلىۋاتقان، قۇرۇلتايدا مەن بىلەن بىللە خىزمەت قىلىۋاتقان سەپداشلىرىمىز بولسۇن، قۇرۇلتاي ۋەكىللىرى بولسۇن ۋە شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا كۆڭۈل بۆلگەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ماددىي ۋە مەنىۋى پىكرىي جەھەتتىن قوللاپ كەلگەن دۇنيانىڭ ھەر قايسى جايلاردىكى مىڭلىغان، ئون مىڭلىغان قېرىنداشلىرىمىزنىڭ زور بىر تۆھپىسى ۋە نەتىجىسى بار. سىلەرنىڭ قوللاشلىرىڭلار بولمىغان بولسا، ماددىي جەھەتتىن بىزنى ھىمايە قىلغان ئىلتىپاتلىرىڭلار بولمىغان بولسا، بىز بۈگۈن بۇ نەتىجىلەرگە ئىگە بولالمىغان بولاتتۇق. ئاللاغا شۈكرى، دۇنيا قۇرۇلتىيىدىكى پىداكار جەڭچىلىرىمىزنىڭ، رەھبەرلىرىمىزنىڭ بىر تەرەپتىن خىتاينىڭ ھۇجۇمى، بىر تەرەپتىن خىتاي غالچىلىرىنىڭ ھۇجۇمى، ھەر خىل توسالغۇلارغا قارشى مەيدانىمىز مۇستەھكەم ھالدا، ۋەتىنىمىزنىڭ مىللىي مۇستەقىللىقىنى چىقىش قىلغان ھالدا، ئوخشاش بولمىغان يوللار بىلەن ھەر خىل ئىمكانىيەتلەردىن پايدىلىنىپ، بۈگۈن مۇشۇ دەرىجىگە كەلدۇق. بۇنىڭ نەتىجىسىنى كۆرۈۋاتىمىز. بۇنىڭ نەتىجىسىنى بىر ئېغىز جۈملىگە يىغىنچاقلىغان ۋاقتىمىزدا، مانا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دۇنيانىڭ ئېتىراپ قىلىشى بىلەن ھۆرمەتكە سازاۋەر بولغان، قايىل قىلىشقا ئېرىشكەن بىر تەشكىلات بولغانلىقىمىزنىڭ تىپىك بىر مىسالى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2023-يىلى ئۈچ ئوخشاش بولمىغان ئورگان، پارلامېنت ئەزالىرى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئوخشاش ۋاقىتتا 2023-يىللىق نوبېل تىنچلىق مۇكاپاتىغا كاندىداتلىققا كۆرسەتتى. بۇ چوڭ بىر غەلىبە. بۇنىڭدا دېگىنىمىزدىكىدەك، دۇنيا قۇرۇلتىيى خىزمەت قىلغان پۈتۈن رەھبەرلىرىمىزنىڭ زور بىر تۆھپىسى بار. دۇنيا قۇرۇلتىيىنى قوللىغان، ھەر ئايدا 5 ئويرودىن، 3 ئويرودىن، 1 ئويرودىن ياكى 1000 ئويرودىن ياردەم قىلغان ۋەتەنپەرۋەرلىرىمىزنىڭ زور تۆھپىسى بار. بۇ مۇناسىۋەت بىلەن مەن ھازىرغىچە دۇنيا قۇرۇلتىيىنى قوللاپ كەلگەن پۈتۈن ۋەتەنداشلىرىمىزغا، بۇ سەپتە بىز بىلەن مۈرە-مۈرىگە تىرەپ كۈرەش قىلغان سەپداشلىرىمغا چوڭقۇر رەھمەت ۋە ھۆرمەتلىرىمنى بىلدۈرىمەن. ئەمدى مەن بۈگۈن بۇ يەردە دېمەكچى بولغان ئاساسلىق نۇقتا، دۇنيا قۇرۇلتىيى شۇنداق بىر ئورگانغا ئايلاندۇق. ئەمما ئۆتكەن 19 يىلدىن بۇيان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىر كىرادا ئولتۇرۇۋاتىمىز. گېرمانىيەدىكى يۇرتداشلىرىمىزنىڭ ماددىي پىداكارلىقى بولمىغان بولسا، ئۆز ۋاقتىدا بىر ئىشخانىنىمۇ تۇتالمىغان بولاتتۇق. ئەمما ئاللاغا شۈكرى، بۈگۈن ھېچ بولمىسا ئون نەچچە ئادەم ئىشلەيدىغان، شۇنى ئورۇنلاشتۇرالايدىغان بىر ئىشخانىمىز بار. ئەمما بۇ ئىشخانىنى بىز كىرالىق ئولتۇرۇۋاتىمىز. 19 يىلدىن باشلاپ ھازىرغىچە تۆلىگەن كىرالىرىمىزنى تەقرىبەن ھېسابلاپ باققان ۋاقتىمىزدا 250 مىڭ دوللارغا ۋە ئۇنىڭدىن كۆپرەك بىر كىرا ئۆتەپتۇق. ئەمدى داۋا يوغىنىۋاتىدۇ. دۇنيا قۇرۇلتىيى خەلقئارادا دۆلەتلەر مۇھاتەپ ئالىدىغان بىر ھالغا كەلدۇق. ئەمما دۇنيا قۇرۇلتىيىنىڭ بىر ئىشخانىمىز يوق. كېلەر يىلى، 2024-يىلى دۇنيا قۇرۇلتىيى قۇرۇلغانلىقىنىڭ 20-يىللىق مۇراسىمىنى، تويىنى ئۆتكۈزۈشكە تەييارلىق قىلىۋاتىمىز. شۇنىڭغا بۇ 20-يىللىق قۇرۇلۇشىنىڭ 20-يىللىق توي مۇراسىمىغا خەلقىمىزنىڭ بىر ھەدىيەسى سۈپىتىدە دۇنيا قۇرۇلتىيىغا بىر ئىشخانا ئېلىشنى، بىر ئىش بېجىرىش ئورنىنى ئۆزىمىزنىڭ مۈلكى ئېلىشقا قارار قىلدۇق. 2024-يىلى دۇنيا قۇرۇلتىيىنىڭ قۇرۇلغانلىقىنىڭ 20 يىللىق مۇراسىمى بولىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە شۇ يىل ئاخىرى دۇنيا قۇرۇلتىيىنىڭ سەككىزىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىنى ئاچىمىز. بۇ قۇرۇلتايدا بىز بىزدىن كېيىنكى رەھبەرلەرگە، ياشلىرىمىزغا دۇنيا قۇرۇلتىيىنىڭ پەقەت دۇنيا قۇرۇلتىيى دەيدىغان بىر قۇرۇق ۋىۋىسكىسىنى ئەمەس، بۈگۈنكى خەلقئارا سىياسەتتە، خەلقئارا دىپلوماتىيەدە، دۇنيادا دۇنيا قۇرۇلتىيىنىڭ كۈچلۈك بىر سىياسىي ئوبرازىنى قالدۇرۇپ كەتمەكچى. شۇنىڭ بىلەن بىرگە، قۇرۇق سىياسىي ئوبرازنىلا ئەمەس، بىر مۇكەممەل تەشكىلىي قۇرۇلما بىلەن بىللە، مەلۇم مىقداردا بولسىمۇ بىر ئىقتىسادىي ئاساسنى قالدۇرۇپ قويۇپ، بىزدىن كېيىنكى رەھبەرلەر بۇ قۇرۇلتاينى تېخىمۇ مۇكەممەل، تېخىمۇ خەلقىمىزگە ياخشى خىزمەتنى قىلالايدىغان بىر نۇقتىغا ئاپىرىدىغان بىر ئاساسنى قالدۇرۇپ قويۇشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن بىز ئويلىشىش ئارقىلىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بىر ئىشخانا ئېلىش، بۇ يەردە چوڭ بىر ساراي ئېلىش ئەمەس. بۇ مىليونلۇق بىر پروژېكتمۇ ئەمەس. پەقەت ھازىرقى ئىشخانىمىزدىن بىراز چوڭراق بولغان، دۆلەت رەھبەرلىرى كېلىۋاتىدۇ ئىشخانىمىزغا، پارلامېنتلار كېلىۋاتىدۇ، مۇھىم ئىنسانلار زىيارەتكە كېلىۋاتىدۇ. كىچىك بولسىمۇ، كىچىك بولسىمۇ، ئەمما مۇكەممەل بولغان، ئۇيغۇرنىڭ مەدەنىيەتلىرىنى كۆرەلەيدىغان، ھە، ما ئۇيغۇرلار مەدەنىي بىر مىللەتتەك ئۆزىنىڭ ئىشخانىلىرىنى قۇرالاپتۇ، خىزمەتلىرىنى داۋام قىلىۋېتىپتۇ دەيدىغان تەسىراتنى بېرەلەيدىغان، دۆلەت رەھبەرلىرى كەلسە، كۆڭۈل ئازادىلىقى بىلەن بىر پىيالە چېيىمىزنى قويالايدىغان بىر ماكانىمىز بولسۇن دېدۇق. شۇنىڭغا تۈنۈگۈن، يەنى 2023-يىلى 3-ئاينىڭ 12-كۈنىسى گېرمانىيەدىكى پىداكار ۋەتەنداشلىرىمىزنى يەنە توپلاپ بىر ئەتىگەنلىك چاي زىياپىتىگە تەكلىپ قىلىپ، بۇ پىكرىمىزنى ئوتتۇرىغا ئاتتۇق. ناھايىتى زور بىر قوللاش بولدى. شۇ يەرگە كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭ ئىچىدە تۈنۈگۈن 155 مىڭ ئويرو پۇل ئاشۇ بىر يەردىلا يىغىلدى. بۇ خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىن، ئۇ كۈنكى ھەر خىل سەۋەبلەر بىلەن ئۇ مۇراسىمغا كېلەلمىگەن قېرىنداشلىرىمىز بىر قانچە سائەتنىڭ ئىچىدە يەنە 10 مىڭ ئويرودىن ئارتۇق پۇلنى ۋەدە قىلدى. بۈگۈن ئەتىگەن قوپساق، دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى تېخى بۇ خەۋەرنى بىز ئېلان قىلىشنىڭ ئالدىدا ئۇ يەر بۇ يەردىن ئاڭلاپ، ھازىر يەنە 20 مىڭ ئويروغا يېقىن بىر پۇلنى بىز بېرىمىز دەپ. شۇنداق بولغان چاغدا تۈنۈگۈن بىر مۇراسىمنى باشلاتقانتۇق. 24 سائەتنىڭ ئىچىدە 200 مىڭ دوللارغا يېقىن بىر ياردەم مۇشۇ ئىشخانىنى ئالىدىغانغا بىزگە ۋەدە قىلىندى. بۇنىڭدىن ناھايىتى خۇرسەن بولدۇم. ناھايىتى ھاياجانلاندۇق. مىللىتىمىزنىڭ، دوستلىرىمىزنىڭ، سەپداشلىرىمىزنىڭ نەقەدەر پىداكار ئىكەنلىكىنى يەنە بىر قېتىم ئەمەلىيەت بىلەن كۆرگەن بولدۇق. ئىپتىخارلاندىم. شۇنىڭغا بۇ يەردە ئەمدى مەن پۈتۈن دۇنيادىكى ۋەتەنپەرۋەرلىرىمىزگە، دۇنيا قۇرۇلتىيىنى ھازىرغىچە قوللاپ كەلگەن دوستلىرىمىزغا، تەشكىلات رەھبەرلىرىمىزگە، تىجارەتچىلىرىمىزگە، ئىش ئادەملىرىمىزگە بۇ ۋىدېئونى چىقىرىش ئارقىلىق بىزگە بىر ياردەم قىلىشىڭلارغا مۇراجىئەت قىلماقچى. ھازىرغىچە ياردەم قىلىپ كەلدىڭلار، ئەمما دۇنيا قۇرۇلتىيىنىڭ بىر مۈلكى ئۈچۈن ئەمەس. دۇنيا ئۇيغۇر سوتى ئۈچۈن ياردەم قىلدىڭلار، باشقا پروگراممىلار ئۈچۈن ياردەم قىلدىڭلار. سىلەر قىلغان ھەر بىر ياردەمنى خىزمەت بىلەن نەچچە ھەسسىلەپ سىلەرگە تەقدىم قىلالىدۇق. دۇنيادا ئۇيغۇر خەلقىنىڭ بىر يۈزى ۋە گۈزەل بىر يۈزى بولىدىغان بۇ ئوبرازنى تەقدىم قىلالىدۇق. ئەلۋەتتە، كەمچىلىكلىرىمىز كۆپ، چۈنكى ئىمكانىيەتسىزلىكلەردىن بولغان ئەھۋاللار بولدى. شۇنىڭغا بۇ يەردە مەن پۈتۈن ۋەتەنپەرۋەرلىرىمىزغا بىر مۇراجىئەتنى قىلماقچى. بىزنىڭ بۇ پروژىمىز نەچچە مىليونلۇق بىر پروگرامما ئەمەس، پەقەت 600 مىڭ ئويرو ئەتراپىدىكى بىر پروگرامما ۋە 650 مىڭ دوللار ئەتراپىدا پۇل بولىدۇ. بۇنى ھەتتا كۆڭلۈم شۇنى ھېس قىلىۋاتىدۇكى، بەلكىم بىر ئىككى باي، ئاللا رىزاسى ئۈچۈن، چۈنكى رامىزان كېلىۋاتىدۇ، مۇشۇ دۇنيا قۇرۇلتىيىغا بىزنىڭ بىر ھەدىيەمىز بولسۇن دېۋېتىشىمۇ مۇمكىن. چۈنكى تۈنۈگۈندىن بۇيانقى شۇ ھېس قەلبىمدە شۇنداق بىرسىنى ئويغىتىۋاتىدۇ. تۈركىيەدە قېرىنداشلىرىمىز يەر تەۋرىدى، مىليونلىغان ياردەمنى ئۇيغۇر خەلقى ياردەم قىلالىدى. بىزنىڭ قانچىلىك ياردەمسېۋەر بىر خەلق ئىكەنلىكىمىزنى بىلدۈرەلىدۇق. دېمەك، قېرىنداشلىرىمىزغا، باشقىلارغا بۇ ياردەمنى قىلالىغان پىداكارلىقنى ئۆزىمىزنىڭ بىر تەشكىلاتى ئۈچۈن قىلالىشىمىز كېرەك. مەن تۈنۈگۈن بۇ مۇراسىمنى ئۆزەم 50 مىڭ ئويرو بىلەن باشلاتتىم. دولقۇن ئەجەب بايكەن دەپ قالماڭلار. مەن پۇل يوق، مەن گېرمانىيەگە كەلگىلى 27 يىل بولدى. سېتىۋالغان بىر ئېغىزلىق ئۆيۈم يوق، يا بىر ماشىنا قويىدىغان گاراجىم يوق. ئەمما كىراغا ئولتۇرۇۋاتىمەن. گېرمانىيە ھۆكۈمىتىنىڭ پاراۋانلىقىدىن ئەرزان بەرگەن بىر ئەرزان كىرا ئۆتەيدىغان ئۆيۈم بار. ماڭا يېتىدۇ. مەن ئۆي ئېلىشنى ئويلىمىدىم. مېنىڭ خىتاينىڭ ئەركىنلىك توسۇقى دەيدىغان كىتابىم ھازىرغىچە بەش خىل تىلدا نەشر قىلىندى. ئالدىمىزدىكى كۈنلەردە بىر قانچە تىللاردا نەشر قىلىنماقچى. شۇنىڭغا مەن مۇشۇ كىتابىمنىڭ قەلەم ھەققىنى 50 مىڭ دوللار ئەتراپىدا بولىدىكەن، مەن مۇشۇ ئۇيغۇر ئۆيىگە ھەدىيە قىلدىم. دېمەك، مېنىڭ بۇ يەردە ئۆي سېتىۋېلىش نىيىتىم يوق. چۈنكى كۆزۈمگە كۆرۈنۈپ تۇرۇۋاتىدۇ، مۇستەقىللىقىمىز تارىختىكى ھەر ۋاقىتتىكىدىن يېقىن، قىسقا بىر ۋاقىتنىڭ ئىچىدە ۋەتەندە ئۆيلىرىمىز بار. ئۆينى ۋەتەن دەپ قويغان. شۇنىڭغا مەن چەت ئەلدە ئۆي ئېلىشنىمۇ ئويلاشمىدىم. مۇشۇ ئۆي ماڭا يېتىدۇ. ئەمما بىر يەردە ئۇيغۇر خەلقىگە بىر ئۆي ئېلىشنى، ئۇيغۇر خەلقىنىڭ بىر ئىشخانىسى بولۇشنى ئۆزەمگە بىر ئۆي ئېلىشتىن تېخىمۇ مۇھىم دەپ ئويلىدىم. شۇنىڭغا بۇ مۇراسىمنى تۈنۈگۈن باشلاتتىم. پۈتۈن مال-دۇنيالىرىم بىلەن ھەممىنى ئوتتۇرىغا قويۇپ، شۇنىڭغا سىلەرنىڭمۇ بىراز پىداكارلىق قىلىشىڭلارنى ئارزۇ قىلىمىز. بۇ 6 ئاي سۈرىدىغان، ئايلار سۈرىدىغان، بىر يىل سۈرىدىغان بىر پروگرامما ئەمەس. بىز بۇنى مۇشۇ رامىزان چىقىش تۈگىتىشىمىز كېرەك. 4-ئاينىڭ ئاخىرىغىچە، 20سىگىچە تاماملىشىمىز كېرەك. چۈنكى بىزنىڭ ئايلار ئىشخانىمىزنىڭ پۇلىنى تاپىمىز دەپ كاللىمىزنى، دىققىتىمىزنى چېچىشقا ۋاقتىمىز يوق. چۈنكى قىلىدىغان نۇرغۇن پروگراممىلىرىمىز بار. ئەگەر بىزنى، دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرىنى بۇ ئىشلارغا باش قاتۇرۇپ، ۋاقىت ئىسراپچىلىقى قىلمىسۇن دېسەڭلار، ئەزىز يۇرتداشلىرىم، قىسقا بىر ۋاقىتنىڭ ئىچىدە بىزگە بۇ ياردەمنى تەمىنلەڭلاركى، بىز خاتىرجەم بۇ ئىشخانىنى ئېلىپ، يېڭى ئىشخانىمىزدا ئىش باشلاپ، خەلقىمىزگە، مىللىتىمىزگە تېخىمۇ كۆپرەك بىر خىزمەت قىلالايلى. ھەممەڭلاردىن ئاللا رازى بولسۇن. شۇنىڭغا ئەگەر بۇنى يەڭ ئىچىدە ھەر خىل سەۋەبلەر بىلەن بېرىشنى ئارزۇ قىلغان، باشقىلارنىڭ بىلىشىنى بەك خالاپ كەتمىگەن قېرىنداشلىرىمىز بولسا، مەن بىلەن بىۋاسىتە ئالاقە قىلساڭلار بولىدۇ. بىزنىڭ مالىيەگە مەسئۇل مۇدىرىمىز بار، ئابدۇجېلىل ئەمەت قارى ھاجىم بىلەن بىۋاسىتە ئالاقە قىلساڭلار بولىدۇ. تۇرغۇن ھاجىم بىلەن بىۋاسىتە ئالاقە قىلساڭلار بولىدۇ. تۇرغۇنجان ئالاۋۇدىن، بۇلار شۇلارغا مەسئۇل. بىز خالىغانلارنىڭ ئىسمىنى مۇشۇ ئىشخانا ئېلىنغان ۋاقتىدا ئىسمىنى ئاشۇ كىرىش نېمىسىگە يازىمىز. ئىسمىنى بىلدۈرۈشنى خالىمىغانلار بولسا، ئۇنىڭغىمۇ ھۆرمەت قىلىمىز. بۇ يېزىلغاندا بۇ ئۆي مىللەتنىڭ ئۆيى بولۇپ قالىدۇ، مىللەتنىڭ ئىشخانىسى بولۇپ قالىدۇ. كېيىن بالىلىرىمىز، نەۋرىلىرىمىز، ھە، مۇشۇ ئۆيدە مېنىڭ دادامنىڭمۇ بىر ھەسسىسى بوپتىكەن دەپ غۇرۇر ھېس قىلىمىز. شۇنىڭغا بۇ بىر ئايلىق، تەقرىبەن بىر ئايلىق ياكى 40 كۈنلۈك بىر پروگرام. بۇنى پۈتتۈرىمىز. شۇنىڭغا بۇنىڭغا بىر غەيرەت قىلىشىڭلارنى، بىزگە بۇ جەھەتتە بىر ساخاۋەتلىك قولۇڭلارنى ئۇزىتىشىڭلارغا موھتاجمىز. ھەممەڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. مەن تېلېفونۇمنى دەپ قوياي. 0049 179 81 96 260. مەن بىلەن ئايرىم كۆرۈشۈشنى خالايدىغانلار مۇشۇنىڭغا تېلېفون قىلساڭلار بولىدۇ. قۇرۇلتاي ئىشخانىسىنىڭ نومۇرى 0049 89 543 21 999. مۇشۇ ئارقىلىق بىزگە ئۇلىشالايسىلەر. مەن ۋاتساپ ئىشلەتمەيمەن. سىگنالىم بار، تېلېگرامىم بار. ئىمېيل بىلەن ئالاقە قىلساڭلارمۇ بولىدۇ. مېنى تاپماق بەك ئاسان. ھەممەڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت.